اهلا وسهلا، كيف حالكم؟ ان شاء الله طيبين. فحاليا ان شاء الله بقابل الشباب ونروح ان شاء الله للشاطئ، نروح نتسبح، نلعب كورة، نسوي شيء ونغير جو ان شاء الله. فيلا بينا. والجو اليوم نوعا ما صراحة مشمس وحار لحد ما. طبعا حاليا احنا في الشاطئ نلعب ان شاء الله كورة، وصراحة البطارية هذه شوية كده بتطفي، فأول ما تطفي راح استخدم ان شاء الله الجوال في التصوير. طبعا في ذي الحالة اكيد شفت انه طفت البطارية على الكاميرا، فحين قاعد اصور بكاميرا الجوال، وشوف شكلي الفلوق كله حصور بكاميرا الجوال لما ارجع البيت واشحنها. اهلا وسهلا. طبعا قبل شوي رجعت البيت، اخذت لي كذا شوية دش بارد، والصراحة جدا جعان، الحين بسوي لي اكلة. المهم في شيء اكتشفته، شيئين اليوم. واحد انه لياقتي جدا جدا سيئة صارت، انا لياقتي ابدا ما كانت زي كذا. زمان كنت دائما تقريبا شبه يومي اطلع برا اسوي cycling او بالدراجة، امشي مسافة جدا طويلة، يعني اكثر اقل شيء 5 كيلو، هذا اقل شيء. فحاليا ما اعرف ايش صار، طبعا رجعت السعودية ما سويت حاجة لاين، فلازم نبدأ نشتغل على نفسنا. الشيء الثاني اليوم كنا قاعدين نلعب شو يسموها هذه، كرة طايرة، فهذه اليد صارت جدا تؤلمني، طبعا العضلة نفسها صارت جدا يعني حسها صعبة في الحركة. مثلا شوف هذه اليد كيف تتحرك، شوف هذه كيف بهدوء، يعني ماني قادر حتى احركها كويس، كلها عضلات. يوم يومين ان شاء الله بالكثير حتروح. طبعا الصراحة امس انا ما صورت فلوق، صورت بعض الاشياء الخفيفة الصراحة، يعني نكون جدا مشغول في البيت، قاعد انظف ارتب، كان عندي كذا اللحاف غسلته، فكنت مرة مشغول، كنت جالس اذاكر، فما كان عندي وقت ابدا انه اجلس اصور. بس الفلوق هذه حقت اليوم راح تنزل هذا نفس اليوم، ما حخليها تنزل بكره، لانه دائما انا من اصور فلوقات اصورها مثلا اصور يوم السبت وانزلها الاحد، ويوم الاحد انا اصور فلوقه وانزلها يوم الاثنين. فهذه فلوقه حتتصور اليوم وحتنزل اليوم ان شاء الله. يمكن في السعوديه تختلفوا، حتكون قبلنا بكم ساعه، ممكن تكون بالنسبه لكم في السعوديه حتكون يوم، بس بالنسبه لي حتكون نفس اليوم، كلها فرق كم 7 ساعات تقريبا. فيلا حاليا راح اسوي مكرونه ان شاء الله، مكرونه بالدجاج. okay حاليا بخلي الدجاج شوي يستوي على النار، ففي هذا الوقت في هذا الوقت راح اقرا تعليقاتكم. vlog في تورنتو حق امس عبد العزيز صالح يقول لي الله يوفقك استمر يا الذيب. مشكور اخوي، الله يوفقك انت كمان، وشكرا للتحفيز. في تورنتو برضو واحد اسمه محمد عبد الوهاب، اول تعليق بالتوفيق عبد الرحمن واول like. الله يخليك. طبعا اذا ما حد يعرف محمد عبد الوهاب، هذا كان يدرس معايا في الثانوية، فالله يوفقك انت كمان. Okay، في vlog الغابة ياسر السعدي كاتب شد حيلك، vlog حلو ولبى اوشو والله. الله يخليك. صراحة ياسر السعدي كان يدرس في اوشو، هو برضو يعني هو ما ادري هو vlogger، بحط يوتيوبه قاعد اقول، بحط قناته تحت فاللي بيشوفها. شكرا ياسر. واحدة اسمها كنزة، okay يعني كوين بلاكي كنزة من الجزائر، okay تسألني ممكن تعمل حلقة تسألوني. راح اسوي حلقة تسألوني طبعا اكيد، بس لما نوصل ان شاء الله ل1000 مشترك، اوصل 1000 مشترك على طول راح اسوي حلقة تسألوني، بس من اي شيء تبغوه. فهد الدوسري في vlog الغابة، welcome منور يا وحش، لك وحشة ولا تقطع مرة ثانية. الله يخليك، الصراحة ان شاء الله ماني بقاطع ومستمر ان شاء الله. سليمان صبحي، يا اهلا وسهلا معودا حميدا يا باشا. والله انت الباشا. الله يخليك. سليمان صبحي هذا برضه معايا في كندا هنا، ندرس في الجامعة مع بعض. الزوز في اول vlog اللي هي رجعت، مو اول vlog اللي هي رجعت من جديد، فيديو جميل بالتوفيق لك يا مهندس. Okay، اتوقع والله اعلم انه هذا اخويا الزوز، ف شكرا. اتوقع انه اخوي، والله يبغى لي اتاكد صراحه، بس انا متاكد انه هو. بكره حيكون يوم العمال، بكره يوم الاثنين، فحتكون اغلب الاماكن مقفله، ما في اي حد حيكون فاتح، فحتكون يمكن شويه صعبه لو واحد بيطلع بيشتري بيروح مكان، فاغلب الاماكن حتكون مقفله لانه يوم العمال، يوم كذا ياخذوا راحه فيه. Okay، طبعا ايوه الحمد لله خلصت المكرونه وحاليا انا باكلها اكيد. طبعا هي نفس المكرونه اللي سويتها اول مع عياد لما جينا، اظن قبل كم يوم، امس قبل امس حاجه زي كذا. المهم نفس المكرونه طبعا انها سهله، اي واحد يقدر يسويها ومعروفه. Okay، اتوقع هذه نهايه ال vlog ذي. صراحة جدا تعبان بعد الغداء بعد العشاء، الحمد لله جدا كويس. فحاليا بسوي edit لهذا ال vlog، بينزلوا اليوم ان شاء الله او بكره بالنسبة عندكم بالنسبة لكم، وخلاص ننام ونشوف بكره ايش حنسوي ان شاء الله، مع انه غالبا كل شيء راح يكون مقفل بكره، بس حنشوف ايش حيصير. نشوفكم ان شاء الله بكره، ومن هنا لهذاك الوقت نقول لكم برعاية الرحمن، سلام.